بلند۔ الہی آمین۔ صغیرہ و کبیرہ گناہ۔ الہی آمین۔ سید ظفر عباس نقوی، زوجہ سید ظفر عباس نقوی، مالک درجات بلند۔ الہی آمین۔ ٻئے وی جتنے مرحومین ٹر ڳئے، درجات بلند۔ الہی آمین۔ سید محمد علی کوں مالک شفائے کلی عطا۔ الہی آمین۔ منتظر شاہ دی زوجہ بیمار ہے، مالک انہاں نوں شفائے کلی عطا۔ الہی آمین۔ سیدہ دے صدقہ جملہ مومنین دے دلاں جتنیاں نیک آرزوآں پوریاں فرما۔ لکھاں دی ہک دعا ہے، وارث دے ظہور۔ الہی آمین۔ زیارت دے قابل بݨا، زیارت توں مشرف۔ الہی آمین۔ دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ تھوڑا جیہا اڳاں تھی ہو تاں بہتر ہے میرا خیال۔ بے ترتیب بیٹھے تھوڑے۔ تھوڑا تھوڑا اڳوں تے تھی آؤ بھائی۔ او گھروں ہی تاں کیویں توں رہ وے۔ نعرۂ حیدری۔ تو بابا اٹھی پو، خدا دے بندے ہو، مجلس سݨو، میں تاں اڳاں ٹرو۔ اڳوں تے تھی آؤ سارے۔ اڳے آؤ نا بابا، اتھاں میں کجھ نہ ہاں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، مہربانی کرو، مہربانی۔ نعرۂ حیدری، نعرۂ ولایت، نعرۂ صلوات، آل محمد۔ بسم اللہ سے زندگی ہم نے۔ توجہ ہے بابا۔ اصل وچ مجلس وچ ٻہݨ دی ہر کہیں دی ہک اپݨی جاہ ہوندی۔ جیو، جیو، جیو۔ بسم اللہ سائیں۔ اے وی مجبوری ہے، جیڑھا اتھاں ٻہندے نا، اوکوں اتھاں چس نہیں آندی سݨ۔ جیو، جیو، بسم اللہ۔ تے جیڑھا کندھ اچ ایک لڳدے، اتھاں ہی بیٹھا ہوندا۔ او اتھاں اڳاں آندا ہی نہیں۔ بسم اللہ سائیں، بسم اللہ۔ او اپݨے اپݨے جاہ، بہرحال۔ جیو، جیو۔ انسان سوچ نال بلند وی تھیندا ہے، پست وی تھیندا ہے۔ میں مجلس شروع کر ݙتی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ سائیں۔ سوچ نال ہی بلند، توجہ ہے یا نہیں؟ سوچ نال ہی پست۔ اور سوچ کوئی ایہو جئی شے کوئی نہیں جو ہک بندہ آکھے، میں غریب ہاں، میری سوچ ٹھیک نہیں، جی میں کمزور ہاں، جی میری سوچ ٹھیک نہیں، میں ڈیرے رہندا، میری سوچ ٹھیک نہیں، میں بکھر رہندا، میری سوچ ٹھیک نہیں۔ بسم اللہ، بسم اللہ۔ میں ٻڈھڑا، میری سوچ ٹھیک نہیں، میں ٻال ہم۔ ایں سوچ دا نہ غربت نال تعلق ہے، نہ جوانی نال تعلق ہے۔ سوچݨ واسطے تاں ہر بندہ سوچ سڳدا ہے۔ میکوں سمجھ نہیں آندی انہاں بنداں دی، بھئی چنڳا سوچݨ نال جو تیݙا بہتر تھیندا پئے، چنڳا کیوں نہ سوچیندا؟ میرا خیال ہے میں وکھرے موضوع تے کوئی ڳل شروع کراں۔ ایویں ہے نا سئیں؟ بھئی سوچݨ نال جو اتنے فائدے تھیندے پئے، کیوں نہ سوچیندا؟ پہلا فرمان ہی علی دے اللہ دا جناب دے حوالے پہ۔ مالک فرمیندے، توں میری مخلوق دے متعلق ٹھیک سوچا کر، میں وعدہ پیا کرینداں توں ٹھیک رہسیں۔ نعرۂ حیدری۔ حاضر بیٹھے ہو یا نہیں؟ جی بسم اللہ۔ سوچ اے، اللہ مومناں کوں ڈھیر ݙیوے جی، انہاں مومناں دے بنگلے ہوون جی، اللہ انہاں کوں لینڈ کروزر ݙیوے جی، انہاں کوں پراڈو ملے جی، انہاں دے جو عزتاں ہوون جی، ماشاءاللہ اے وی سوچ ہے۔ جیو، جیو، بسم اللہ۔ بولو۔ ایویں۔ اچھا، ہک غریب ٹوٹی گھدی ودا تے آکھے، ایندا منہ ہے ٹوٹی تے چڑھݨ۔ بسم اللہ۔ ایندا تاں سائیکل ہووے ہا نا۔ پیدل ہووے ہا۔ اے ہݨ ٹوٹی تے چڑھا ودا۔ اے وی سوچ ہے۔ بولو۔ اے جیڑھا اے سوچیندا نا، ایکوں بخیل آہدے۔ میݙے مولا کول پچھا ڳیا، مولا، اے ݙساؤ، بخیل دی سزا کیا ہے؟ اولی الامر حجت خدا، 11 اماماں دا بابا، میرا مولا علی علیہ السلام پئے فرمیندن، بخیل دی ایں توں وݙی سزا کیڑھی ہو سڳدی ہے؟ بخل دی بھا اچ ہر ویلے سڑدا رہنا۔ توجہ ہے بابا؟ بھئی سوچ بلند رکھو۔ خواب ݙیکھݨا کوئی عیب نہیں۔ اللہ تعالیٰ ہر بندے کوں اتنا ݙیندا ہے جتنا او سوچیندا ہے۔ خدا نے اس قوم کی حالت نہیں بدلی، نہ ہو جس کو خیال خود اپنی حالت کے بدلنے۔ اللہ دی مرضی سے جیویں چا کرے۔ مالک فرمیندے، میݙی مرضی نہیں، جناب دی مرضی۔ میں نہ چاہندا توں ذلیل تھیویں، میں نہ چاہندا توں خوار تھیویں۔ میں تیکوں ایں واسطے نہیں بݨایا توں ذلیل ہوویں، میں تاں چاہندا توں ٹھیک ہوویں۔ اللہ تعالیٰ فرمیندے پئے انسان خسارے چ۔ سر تھوڑے جیہے ہلائے، میکوں پتہ لڳے تھوڑے تک ڳل پہنچدی پئی۔ بس ہے خسارے چ، فائدے چ آوݨا ہی نہیں۔ نہیں، اڳوں مالک فرمیندے، خسارے چ توں تاں ہیں جو اپݨیاں مرضیاں کریندے، میݙی مرضی کر، کݙاں گھاٹا آوی تاں میکوں اللہ ہی نہ منے۔ حیدری! توجہ ہے یا نہیں؟ بھئی جئیں بندے دی دید میݙے پاسے، میکوں ولا چا ݙسو بھئی سوچݨ تے کیڑھا بل آندا پئے؟ ہک بندہ چھڑا ٹھیک سوچے ہی نہیں تے اڳوں آکھے میں سکھا رہواں، کیویں ہو سڳدے؟ تیݙا ظاہر ہے لوکاں واسطے، تیݙا باطن ہے تیݙی اپݨی ذات واسطے۔ ظاہری پوزیشن ٹھیک ہے، اے کپڑے دے کلر توں پتہ لڳ ونڄے تاں بندے دا مزاج کیا ہے۔ اے کپڑاں دے وی کلر ہوندے۔ مرداں دے اے کلر، کیڑھے کیڑھے کلر مرداں واسطے ہن؟ او جیڑھے کلر ٹھیک ہن تاں پتہ ہی لڳ ویندے بندہ کیہو جیہا۔ ٻولو۔ شخصیت دا پتہ لڳ ویندے کیا معیار ہے۔ اڳوں گفتگو توں پتہ لڳ ویندے بندہ کیا ہے۔ میݙے مولا علی علیہ السلام دا فرمان ہے، ہر بندہ اپݨی زبان تلے لکا ہویا۔ تساں چپ، جملہ ہک ݙیوݨا چاہنداں، تحفہ ݙیوݨا چاہنداں۔ توں چاہندیں جو تیݙی زمانے تے عزت ہووے، فری نہ تھی۔ واہ۔ فرینکنیس میں عزت نہیں ہے۔ سݨدے پئے ہو یا نہیں؟ ہر کہیں نال اپݨی ہک حد رکھ، جیڑھی تیکوں 14 ݙسائی ہے۔ میکوں مولا دی قسم ہے، اساں ایں واسطے رل ڳئے ہیں، اساں 14 دی سݨی نہیں تے منی نہیں۔ توجہ ہے یا نہیں؟ ظاہری پوزیشن ٹھیک ہے، لباس دا رنگ ٹھیک ہے، ٹرݨ ٹھیک ہے، ٻولݨ ٹھیک ہے، متھا ٹھیک ہے، سجدے دے نشان ہن، تسبیح ہتھیں ہے، لوگ عزت کریسی، کیونکہ ظاہری پوزیشن ٹھیک ہے۔ جی ماشاءاللہ نیک ہے جی۔ واہ واہ، واہ واہ، بسم اللہ۔ تہاݙا ظاہر لوکاں واسطے، لوگ تہاݙی عزت کریسن۔ واہ واہ، بسم اللہ، بسم اللہ۔ ایویں؟ تہاݙا باطن صرف تہاݙی ذات واسطے۔ وچوں کیویں ہے، ایندا رزلٹ صرف تیری ذات واسطے۔ مومنین واسطے ٹھیک ہے، تاں میں مولا دے پاک منبر تے ہتھ رکھ کے پیا آہداں، تیکوں کوئی گھاٹا ݙیوے، میں حسین دا ذاکر ہی۔ جیسا کرو گے ویسا بھرو گے۔ ٻولو۔ اے تاں ہوئی، بندے آہدن سی، میں جیویں ودا کراں، میکوں کوئی کجھ نہ آکھے۔ اے کیویں ہو سڳدے؟ اللہ سائیں میکوں لٹ گھدا اس۔ مالک، میں کل لٹا وی تے اڄ لٹا ڳیا، میں کیا کراں؟ ٻولو۔ اگر تیݙے رزق اچ کہیں دا حصہ کوئی نہیں، ہر کہیں دے حصے کڈھ چکا ہے۔ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، چور کوں تیݙا گھر لبھ ونڄے، میں حسین دا ذاکر ہاں۔ بسم اللہ۔ اگر حصے لوکاں دے کھادی ٻیٹھے ہیں، تاں ویندا کہیں ٻئے دو پیا ہوسی، آ تیݙے در تے۔ ناراض تاں نہیں؟ زندگی ہووے، صحت ہووے، بسم اللہ۔ توجہ ہے یا نہیں؟ اے سوچو ہی نہیں۔ جئیں بندے دی نگاہ میرے پاس، بہتر سوچ۔ ہک بندہ ترقی کرݨا چاہندا ہے، میں مثال ݙیواں جی، ہک بندہ ڈیرے والی پل تے پیدل ویندا پیا۔ ہک اسے چوک تک ویندا پیا۔ جیڑھا چوک تک ویسی، اوندے ٹرݨ دا ٻیا انداز ہوسی۔ جیڑھا پل تے ویسی، اوندا، جیڑھا بکھر ویندا پیا۔ بکھر والے دا پندھ زیادہ، اوں آسے پاسے ݙیکھݨے نہیں، او اپݨی منزل تے دید رکھݨے۔ ایویں؟ بسم اللہ۔ جو اتھائیں ونڄݨے، او 100 بندے کوں راہ تے ملسی، کیا حال ہے جی؟ خیر ہے جی، چاہ پلاؤ۔ جی، اوکوں پتہ ہی اتھائیں ونڄݨے۔ جئیں بکھر ونڄݨے، اوکوں پتہ ہے سفر ڈھیر سارا ہے، او پیراں تے زور ݙیسی، کوشش کریسی، پہنچ ویسی۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، ایویں کوئی انسان وی کوشش کرے، اللہ کہیں دی کوشش ضائع نہیں کرے۔ اور بالخصوص او بندہ جیندے دل تے حکومت 14 دی ہووے۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، صرف مخلوق وچوں اللہ کوں ڈھیر پیارے جیڑھے 14 دے منݨ والے۔ بے شک۔ میں تہاکوں 18000 جنس پیاری ہے، لیکن 14 دے منݨ والے عزادار کوں ٻہوں پیارے۔ واہ واہ، واہ واہ، بسم اللہ، بسم اللہ۔ کیونکہ ایں واسطے پیارے، 14 دی وجہ توں پیارے، جو اوکوں 14 ٻہوں پیارے۔ نعرۂ حیدری! ساݙی کوئی ذاتی حیثیت نہیں۔ اگر ساݙا کوئی عزت مقام ہے تاں 14 دی وجہ توں ہے۔ کیونکہ اساں 14 دے منݨ والے ہیں۔ ایں واسطے اساں اللہ کوں ڈھیر پیارے۔ ٻولو۔ ایویں؟ وت پیا آہداں، سوچ بلند رکھ۔ نجم الحسن شاہ دی عزت نہ کر، امام حسین دے ذاکر دی عزت کر، ایندی قیمت حسین دی۔ میں کیا ݙیوݨا ہے؟ میں کیا ݙیوݨ جوڳا؟ ٻولو۔ واہ واہ، واہ واہ۔ بسم اللہ۔ جݙاں نسبت شبیر علیہ السلام نال تھی، مولا حسین دا ذاکر ہے۔ بس شبیر علیہ السلام دی تو کوئی حد ہی کوئی نہیں ݙیوݨ۔ اے جی ڈیرے دے جی، میݙا واقف ہے جی۔ نہیں، نہیں، نہیں۔ بھئی، اے ڳلاں سائیڈ تے رکھ، شبیر دا عزادار۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، کہیں نہ کہیں حوالے نال، کتھائیں نہ کتھائیں کوئی بندہ 14 نال منسلک ہے تو عزت دار ضرور ہے۔ بے شک، بسم اللہ، بسم اللہ، بے شک۔ مظلوم دا ذاکر ہے، بڑا مقام ہے۔ شبیر دا عزادار ہے، بڑا مقام ہے۔ کریم کربلا دا زوار ہے۔ ایندے اتے میں ہک ہک مجلس پڑھدا رہیا۔ ذاکری تے ہک مجلس پڑھدا، زواری تے ہک مجلس پڑھدا، عزاداری تے ہک مجلس پڑھدا۔ توجہ ہے؟ کیونکہ ساݙی فطرت وچ اے چیز شامل ہے کہ اساں نہ تعریف کریندے ہیں تے نہ سݨ سڳدے ہیں۔ میں چھڑا اپݨا نہ پیا تے سارے کوں نال رلائی کھڑا۔ بسم اللہ سائیں۔ واہ واہ، واہ واہ۔ بسم اللہ۔ اے بندہ دی فطرت ہے جو تعریف کہیں دی سݨ کے راضی نہیں۔ اور ݙوجھی ڳل ہے، چنڳے بندے دے لوگ قائل ہی نہیں۔ واہ واہ، واہ واہ۔ اے چھڑیاں باتاں ہوندیاں جی، فلانا چنڳا نہیں جی، فلانا چنڳا نہیں، چنڳے دے لڳدے کجھ نہیں۔ واہ واہ۔ اتھے ڈیرے دے وچ بہت اچھا ڈاکٹر آ ونڄے، سارے اوندے خلاف۔ کوئی خوش تھی، کوئی چنڳا کہ بندہ دا علاج کریسی۔ واہ واہ، واہ واہ، واہ۔ او ٻئے آہدن ساݙیاں دکاناں بند ہن، اساں کیاں خوش تھی؟ چنڳا جو ہے تاں سارے شکریہ ادا کرو نا۔ ایس ایچ او چنڳا ہے، رشوت نہیں گھندا، بڑی ڳالھ ہے یار، اچھی ڳالھ ہے، رشوت نہیں گھندا، رشوت گھنݨا حرام ہے۔ واہ واہ، واہ واہ۔ بندے تنگ ہن۔ پیسے ݙیندے ہاسے، کم کریندے ہاسے، ہک ݙو آݨ ترٹے۔ ناراض تھی ڳئے ہو میݙے؟ تھی ڳئے ہو تو خیر ہے، کوئی مسئلہ نہیں۔ میکوں پتہ ہے میں جو آہدا کھڑاں حق آہدا کھڑاں۔ توجہ ہے؟ اڄاں سمجھ نہیں آئی تو میں اڳلا جملہ آکھاں۔ 14 اسے چیز دی زد وچ رہ۔ واہ واہ، واہ واہ۔ 14 توں وݙا چنڳا میکوں کائنات وچ ݙکھا، لوگاں انہاں نال کیتی کیا ہے؟ میݙے 14 کتھائیں نعوذ باللہ کہیں دا نقصان کیتا تو میکوں ݙسا۔ ٻولو۔ کݙاں وی نہیں۔ بندے چنڳے بندے دے قائل ہی نہیں۔ اپݨی سوچاں کوں بلند رکھسو۔ سوچ دے اتے میں جملہ کھڑا پڑھداں تے سوچ دے اتے مجلس کھڑا پڑھداں۔ سوچ دا ݙوجھا معنی ہی نیت ہے۔ اپݨی نیت ٹھیک رکھ۔ ہݨ جیڑھا بندہ آکھے جی میں تاں غریب ہاں، اپݨی نیت ٹھیک کیویں رکھاں؟ اے تاں غلط ڳالھ ہے۔ اللہ تعالیٰ نے او چیز تیݙے تے لاگو کیتی ہے جیڑھی توں کر سڳدیں۔ ایسے جملے ہوندن جیڑھے مولا دی قسم ہے، بندہ سوال شروع کر ݙے، بندے مجلس وچ نہ آسن۔ بسم اللہ۔ ایسے ایسے جملے بندے آکھ ویندے جیندے تے ولا دائرہ اسلام توں بندہ خارج تھی ویندے۔ اے تساں کئی دفعہ سݨے ہوسن جملے، میاں اساں دین تے تاں پورے اتر نہیں سڳدے۔ نعوذ باللہ، جئیں جملہ آکھے، او اللہ کوں ظالم آکھے۔ بے مطلب اللہ او شریعت بݨائی ہے جیڑھی ساݙے وس اچ ہی نہیں۔ میں آکھاں، اے اتھوں چڑھو چھت تے نہیں چڑھ سڳدے، اے ظلم ہے۔ اگر اتھوں سیڑھی ہووے تاں۔ شریعت اس چیز دا ناں ہے جیڑھی انسان کر سڳدا ہے۔ میرے خیال میں تنگ کر رہے ہیں۔ کم از کم عزادار، میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، جاڳدا ٻیٹھے تے میݙا جملہ گھن تے وصول کر تے دل تے نقش کر تے اڳاں مومنین کوں ݙساویں۔ 14 دے منݨ والے ہی ہووے تے نیت ٹھیک نہ ہووے، سوہݨا نہیں لڳدا۔ کیا بات۔ توجہ ہے؟ عمل دی قیمت نیت نال ہے۔ نماز پڑھی کھڑے، ایں واسطے پڑھی وی جو میکوں لوگ نمازی آکھن، پڑھی کھڑے تے قیمت ہی کوئی نہیں۔ کیا وضو کوئی نہیں وی کیتا؟ کیتے۔ وضو غلط کیتے؟ نہیں، ٹھیک کیتے۔ مصلے تے کوئی نہیں ڳیا؟ ڳئے۔ نماز پڑھی کوئی نہیں؟ پڑھی۔ پورے رکن پورے، لیکن قبول کوئی نہیں۔ تھݙوں نیت ہی غلط ہے نا۔ توں بندے ڈھیر سارے ݙیکھ گھنن جو میں نمازی ہاں۔ اگر اے سوچ کے پڑھی ہئی بھئی جئیں اللہ کوں علی جھکدا ہے، میں کیوں نہ جھکاں؟ بوجھ نہ بݨے۔ توجہ ہے؟ کوشش کیتی کر، پچھلی مجلس وچ میں شاید عرض کیتا ہے، 14 کوں فقط اپݨا وسیلہ بݨا، بس۔ پتہ نہیں مرݨے چ پاتا کہ خدا دا بندہ، تیݙا حق بݨدے، توں اپݨے گھر کاپی پنسل رکھ تے توں روز لکھ، میری نمازاں کتنیاں ہن، کتنیاں پڑھیاں، کتنیاں رہ ڳئین، روزے کتنے ہن، پچھلے سال دے کتنے رہ ڳئین، کہیں دا قرضہ ݙیوݨے تاں او ݙے، کہیں دا حق کھادی ودیں تاں اے لکھ، اپݨے واجبات لکھ، خمس کتنا ݙتم، کتنا رہندا ہے، زکوٰۃ کتنی بݨدی ہے، کتنی، توں اپݨا حساب تاں پہلے مکا، 14 توں کݙے پہنچ ڳئے توں؟ اے ہر شے 14 ݙسی ہے۔ ناراض تھی ڳیا۔ توں اپݨے آپ کوں کلیئر کر بابا۔ بسم اللہ۔ ہک ڳل سݨو تے میں رخ بدلاں۔ جݙاں اساں جنت وچ ویسوں، اساں کیہو جئے ہوسوں؟ اے تساں، میں اپݨی تے تہاݙی ڳالھ کریندا پیاں۔ اساں ڈیرے والے تے اساں بکھر والے جلے ویسوں جنت وچ، اساں کیویں ہوسوں؟ عقل دا علاج کر، 14 دے بارے نہ سوچ، کوئی اپݨے بارے سوچ جو عقل جا تے ہے تاں۔ ہک مجلس میں پڑھدا رہندا سی عقل تے، پوری مجلس۔ اوندے وچ میں عرض کریندا رہندا بھئی عقل، سچائی دا ناں عقل، جھوٹ دا ناں بے عقلی۔ چوری دا ناں بے عقلی، دو نمبری دا ناں بے عقلی۔ جیڑھا دین تے ہے عقل آ، پنج وقت دا نمازی ہے عقل آ، کہیں دا حق نہیں کھاندا عقل آ۔ بولو۔ اے ہݨ پوری مجلس میں نہ سݨیندا، وت کراں زندگی رہی تے میں عرض کریساں جناب، کیونکہ میرے مولا تساں بہتر ڄاݨدے ہو بھئی ہر چیز اپݨے کل دو ویندی۔ اے زمین کل ہے، اتھوں مٹی چا گھنو، وچوں ہک روڑا چا گھنو، جز ہے، ایکوں جتنا اتے بھکاؤ، وت کل دو ولسی۔ ہر جز اپݨے کل دو ویندی۔ بولو، اے غبارے دے وچ ہوا ہوندی، اوکوں چھوڑ ݙیو تاں اتاں ویندے، کیونکہ ہوا اتے ہے، زمین تے کوئی نہیں۔ ہر چیز اپݨے کل دو ویندی ہے۔ میݙا مولا پئے فرمیندے نے، دنیا تے عقل آلا ہی اوہو جیڑھا اساں 14 کوں منے، اوندی وجہ اے ہے جو عقل کل اساں 14 ہیں۔ بس اے ڳل کلیئر کرائیں۔ بھئی اساں جݙاں جنت وچ ویسوں، خدا دے بندے ہو، جیڑھا بندہ متھے رگڑ رگڑ جنت گھنے، او ٻیا ہوندا ہے، جنہاں دی ملکیت ہووے، او ٻئے ہوندے۔ ہر کوئی سوچݨ، اے کیڑھے سݙیندے وے؟ گنڈا پور؟ زمیندار ہیں میݙے خیال۔ میں تے انہاں رولاں پی کݙاں پتہ ہی کوئی نہیں ہوندا کتھاں سیاسی کیڑھا اٹھا کھڑا ہے۔ اے آہدے زمیندار ہن، لوک انہاں کوں ݙردے ہی ہوسن۔ ݙردے ہوسن۔ ہر زمیندار بھئی جیندے 5، 10 مربعے ہوسن انہاں دے۔ 20 مربعے ہوسن۔ 100 مربع ہوسی۔ ایہو کجھ ہی ہوسی۔ ایویں۔ اے جنہاں دا 100 مربع ہے، انہاں کول ݙردا ہے، جیڑھے کائنات دے مالک ہن، انہاں کول کیوں؟ جنہاں واسطے اللہ کائنات بݨائی ہے، او انہاں دے مربعے اتھائیں ہن، ست زمیناں دی ملکیت نہیں۔ تے میݙے 14، ست زمین، ست اسمان۔ اے ہر شے بݨی 14 واسطے۔ اے جنت 14 دا صدقہ بݨی۔ بے شک۔ ونڈݨی انہاں ہے۔ بے شک۔ انہاں دی ہے، انہاں آپ ہی ونڈݨی ہے۔ بے شک۔ ٻولو۔ ایویں ہے، ڳل ختم بھئی۔ اللہ تعالیٰ نے ہر بندہ جیندا نصیب دے تالے لڳے کھڑے نا سئیں، او تاں بندہ کجھ نہیں آکھ سڳدا۔ جیندے عقیدے تے زنگ ہے، موجاں کرے، او کجھ نہیں کر سڳدا۔ حضور پاک دے علم وچ کوئی شک ہے؟ کوئی تبلیغ وچ شک ہے؟ کوئی انداز بیان وچ شک ہے؟ انہاں دی الاوݨ والا کائنات وچ کوئی نہیں۔ ٻولو، جیندا اخلاق کافر من ونڄے۔ ایں توں وݙا کون اخلاق والا ہو سڳدا؟ ڈھیر سارے بندے ہن جنہاں سݨی کوئی نہیں رسول، جنہاں کوں سر فہرست ابو جہل ہے۔ کیا رسول پاک نہیں آہدے رہے؟ کیونکہ اوندے تالے لڳے کھڑے۔ واہ واہ، واہ واہ۔ ایندے تالے ہن، او ہن۔ توجہ ہے؟ اے 14 کیویں ہن؟ ایں پاسے ساݙا حق ہی نہیں بݨدا۔ اے ساݙی ڈیوٹی نہیں۔ بلکہ انہاں دے متعلق سوچݨا کفر ہے۔ بے شک، بے شک۔ واہ۔ اے سݨدے پئے ہو یا نہیں؟ واہ۔ بندوں کوں تمیز ہی کوئی نہیں سئیں۔ یار، جیڑھا پیو کوں دھکے ݙیوے، بہادر ہوندا ہے؟ واہ۔ چپ کرو بھائی، جے کوئی سمجھ نہیں آندی، چپ کرو۔ پیو کوں دھکے ݙیوݨ والا بہادر ہوندا ہے؟ نہیں۔ بھیݨ دا حق کھا کے بندہ بہادر ہوندا ہے؟ میݙا مولا فرمیندے، بہادر مارݨ والا نہیں ہوندا، برداشت کرݨ والا بہادر۔ واہ واہ۔ توجہ ہے یا نہیں؟ واہ، واہ، واہ۔ میں آپ ایہو جیہے ݙو چار ڳالھیں نہ کراں نا، میݙا اپݨا ذہن مطمئن ہے۔ میں میرے خیال کافی ڳالھیں کر چکا۔ آخری جملہ کدھر؟ نبیاں کول جواب ملسی 14 دا، اگر چیک کریں۔ چیک کر، ویسے تاں چیک کریندے ہی کوئی ایندے تے یقین نہ ہو۔ اے کپڑا ہے، یقین ہے، بس ٹھیک ہے، بسم اللہ گھنو جی۔ نہیں یقین تاں وت ٹھیک ہے۔ واہ واہ، واہ واہ، واہ۔ 14 تے یقین کوئی نہیں تاں چیک کر۔ واہ واہ، واہ واہ۔ اگر یقین ہیوی، جنہاں دے اتے انما یرید اللہ دی سٹیمپ لا ݙتی اللہ نے۔ وت ہی بندہ سوچے تاں وݙا بے عقل ہے ہی کوئی نہ کائنات وچ۔ اے کیویں ہن جی؟ مالک فرمائے، میں چاہاں تاں آدم تے حوا کوں بغیر ماں پیو دے بݨا سڳداں۔ بندے دا عقل ہووے تاں ایہو کجھ ٻہوں ہے۔ اڳیں دماغ خراب تھیوے تاں بی بی مریم کوں اللہ بغیر شوہر دے بیٹا عطا کیتا، تہاݙا منہ بند کر کے آکھے، میں چاہاں تاں ایں کر سڳداں۔ یا تاں وت پچھے اعتراض کر نا، صرف 14 تے نہ کر۔ کیونکہ انہاں تے اعتراض ایں واسطے نہیں، کائنات وچ عزت زیادہ 14 دی۔ او سارے نبی پسینے ہن۔ انتظار ختم، میں لمبا تھیندا پیاں، انتظار مکا ݙیواں۔ اے جنت وچ جݙاں اساں ویسوں کیویں ہوسوں؟ اساں جنت وچ کہیں مولوی، جیڑھا کہیں دی پسند دا مولوی ہے، کوئی حصے دا مولوی ہے، اوں کول پچھ گھنے۔ بھئی جنت وچ جݙاں اساں ویسوں، جنت وچ مفضولہ کوئی نہیں۔ نہیں، جنت وچ واش روم دی ضرورت کوئی نہ ہوسی۔ بے شک۔ کھاسوں وی سہی، پیسوں وی سہی۔ اے واش روم دی لوڑ ہی نہ پوسی۔ اتھے آ نا، پہلے اپݨے بارے سوچ، پچھے 14 دے بارے سوچ۔ ہاں، ہاں، پچھ گھن توں۔ بھئی اتھاں ونڄ کے میݙے مولا کول، سئیں سرکار کول پچھا ڳیا، مولا اے ݙساؤ، ایندا کوئی ایہو جیہاں ثبوت ہے، بندہ کھاوے پیوے صحیح تے فضولہ وی نہ ہووے، واش روم دی لوڑ نہ ہووے؟ میݙا آقا فرمیندے نے، تاں دنیا تے اے چیز مثال موجود ہے۔ انہاں آکھیا، او کیویں؟ سرکار فرمیندے نے، اے ٻچہ شکم مادر اچ رہ کے خوراک ہی گھندا ہے، وݙا ہی تھیندا ہے، تے اوکوں مفضولے دی لوڑ ہی کونی۔ واہ، واہ جی واہ۔ واش روم دی لوڑ کونی۔ ٻولو۔ اساں جݙاں جنت اچ ویسوں، ساکوں واش روم دی لوڑ۔ اے دل تھیسی میں سیب کھاواں، ایویں سیب آسی۔ اے اتھوں سیب پٹ کے۔ اے جتنا سیب پٹݨے نا جو اوہو جیݙا اتھائیں اوہی ویلے لڳ ویسی۔ ہݨ پہلے تاں توں ایں سیب دے بارے سوچ نا بھئی پہلے پھل تھیوے، وت نکا تھیوے، وت وݙا تھیوے۔ جیندی بݨائی ہوئی جنت دے فروٹ تیݙے ذہن اچ نہیں آ سڳدے، او 14 تیݙے ذہن اچ آ سڳدے۔ کیا بات، کیا بات، واہ جی واہ، واہ، واہ جی۔ توجہ ہے یا نہیں؟ بس 14 کوں من، بلکہ انہاں دی من، انہاں تیکوں ہر شے ݙس ݙتی۔ ٻولو۔ بھائیاں کول میں ایویں پچھا، انتظار مکا ݙینا۔ میݙا عزیز ہی پڑھدا پیا ہئی، او صرف 14.5 جنہاں تے اللہ صلوات پڑھدا۔ ڈیرے والے جواب ݙیو میکوں یار، تساں میکوں ݙساؤ، جنہاں تے اللہ درود پڑھے، او چھوٹے نہیں ہوندے۔ بے شک۔ کائنات وچ کیݙا وݙا گھر ہے جنہاں تے اللہ خود درود پڑھے۔ موسم ایویں ہے، حکم ایویں ݙتا نے، مناسب ایویں ہے۔ اڄ 23 ہے نا جی؟ کل 22، اڄ 24 دی رات ہے۔ کل دیگر دی زہر ملی ہے۔ جی بسم اللہ جی۔ جیڑھے چپ کر ڳئے ورتن نہیں۔ جیڑھے اڄیں چپ کیتی ٻیٹھے ہو، کوئی پاݨی ݙیوݨ والا؟ دعا منگی کرو، او پیو تے ݙکھ آوے تاں دھیاں شالا کول۔ میں صدقے تھی پوں۔ بابا دھیاں ہن تاں ڈھیر، لیکن پیو دے کول کون۔ جݙاں میں سرکار دا مضمون بھائی جان شروع کراں نا، میں ہک منت ݙسیندا رہناں۔ کئی بندے ایں ڳالھ تے اعتراض کریندن، بندہ مصائب چھوڑ کے وت ݙوجھے پاسے بدلݨا پوندا ہے۔ منت نہ منو جی منت، عقل دا علاج کر، خدا دا بندہ۔ اگر منت دی کوئی بیس کوئی نہیں، منت دا کوئی ثبوت کوئی نہیں، تے منت والی نماز واجب کیوں ہے؟ ستویں سرکار دی ہک منت میں ݙسیندا رہناں، جیڑھا مضمون پڑھاں۔ 100 رکعت نماز، کوئی پریشانی ہووے، کوئی کم نہیں تھیندا، 100 رکعت نماز منت منو، 50 پہلے پڑھنی ہے، جݙاں منت پوری تھی ونڄے، 50 وت پڑھنی ہے۔ واجب دی نیت ہے، کیونکہ منت جو ہے، پڑھنی اوں ہے، ایندے وچ اٹھݨا ٻاہوݨا نہیں۔ میرا لکھا ہے بھائی، ایں نماز دے وچ اٹھݨا ٻاہوݨا نہیں، سجدے چ نہیں ونڄݨا، تشہد تے نہیں ٻاہوݨا۔ اے ساری نماز ایویں پڑھنی ہے۔ جے کجھ سمجھ نہیں آئی، جیویں 14 سال پڑھی ہے سمجھ۔ میں بسم اللہ۔ وت تیکوں پتہ لڳسی جو کیویں پڑھی ہے۔ پچھلی مجلس دی میں ݙسائے، میری پردہ دار ماواں بھیݨاں، اے دنیا ݙکھاں دا گھر ہے۔ ݙکھاں توں گھبرائے نہ کرو۔ میرے مولا فرمیندے، اگر مومن کوں پتہ لڳے نا جو میکوں ݙکھ دے بدلے کیا ملسی، تاں وت دعا منگسی جو پوری زندگی شالا میں سکھا نہ تھیواں۔ صرف مومن ہے جیندے ہک ہک ݙکھ دی قیمت ہے۔ تہاݙے واسطے ݙسیندا پیاں ٻئی منت جو ہے تہاݙے حصے دی، ورنہ ایں مضمون اچ اے منت میں ݙسی کݙاں نہیں۔ کوئی کم نہیں تھیندا پیا، ݙو رکعت نماز ہدیہ پڑھو میری عالیہ سئیݨ۔ اے جیڑھی نماز ہے، اے اونویں پڑھنی ہے جیویں صبح دی۔ ہدیے دی نیت تے پڑھنی ہے۔ ݙو رکعت نماز ہدیہ عالیہ بی بی سلام اللہ علیہا قربۃ الی اللہ۔ توجہ ہے؟ تیݙے جگر چوں ہائے نکلسی اگر جملہ سݨ کے تاں۔ اے پوری نماز تے قیام وی کرݨے، رکوع وی کرݨے، سجدے وی کرݨے، تشہد وی پڑھݨے۔ پوری جیویں صبح دی نماز پڑھیندی ہے، نیت ایویں کرݨی جیویں میں ݙسائی کھڑاں۔ تے ہݨ سر چا تے میݙو ݙیکھ، جݙاں نماز شروع کرݨ لڳے نا، وت کہیں کوں آکھیں میݙے ہتھ ٻنھ چا۔ تیکوں پتہ لڳسی جو علی دی دھی کربلا توں گھن کے شام تک کیویں پڑھی۔ تقریباً اکھیں پرنم ہو ڳئی ہیں۔ جی بابا، نوکر بابا، میں لکھ واری۔ داروغہ دے زہر مل ڳئی اس۔ ایویں ݙیہدا کھڑے جیویں کہ مدت دے نکھڑے سڄݨ دی انتظار ہوویس۔ اے آہدے میں ݙٹھے ڳلی چ ہک بندہ گزرے، اوندا ناں چا کے ہکل ماری نے، ایوب سکلانی۔ ایوب پہلی جا تے کھڑ ڳئے، داروغے دو ݙیکھ کے آہدے، آواز تاں میݙی سݨی ہوئی ہے۔ میکوں تئیں سݙے؟ اس آکھیا نہیں۔ اے او قیدی سݙئی جیندا اڄ ݙینہہ تک ملاقات ہی کوئی نہیں۔ ڈیرے آلیو، میں سید ہو کے ہتھ ٻدھی کھڑاں، کپڑاں دی وجہ توں کہیں دی عزت نہ کریں، تیکوں مجلس دا واسطہ۔ کہیں دے کپڑے چنڳے ہن تاں جھک ونڄیں، جو کپڑے پراݨے ہن تاں نہ، نہ، نہ۔ میݙے مولا دا فرمان ہے، میں پراݨے کپڑے چ وݙے وݙے انسان ݙٹھے، میں قیمتی لباس چ حیوان ݙٹھے۔ کوئی سݨدے پئے ہو جو نہیں؟ ذہن چ عزادار رکھے۔ ایویں زندان دے کول آ کھڑے، جݙاں میں 94 چ ڳیا ہاں نا زواری تے، اس ویلے میں او زندان دے اندر کونم ڳیا، ایویں زمین دے سدھا تلے۔ انہاں ݙسیا بھئی اتھائیں ہے تلے زندان۔ اتھاں آ کھڑے ایوب عسقلانی، تے او پراݨی عبا ݙٹھی اس۔ ہائے، ہائے، ہائے۔ جیڑھی دھیاں پوائی۔ اے تاں تہاکوں پتہ ہے بھئی اے ڳالھ وی دھیاں آہدیاں ہن، پتر نہیں آہدے۔ بابا کپڑے تبدیل کرو چا، میں دھیاں تاں ہن کوئی نہ۔ ایویں پراݨا لباس ݙٹھس نا تاں جیب وچ ہتھ مارس۔ شاید کوئی منگݨا، انقلاب زمانہ۔ ایویں وت ہے نس تے جیڑھے مولا دی آواز نکلی، وجود وچ لرزہ مچ ڳئے۔ میݙا امام آہدے، منگݨ والا نہ، ونڈݨ والا۔ میں بسم اللہ آکھیا، ایویں جلدی نال جیب وچ پاتس۔ وجود وچ لرزہ، قیدی کیوں سݙائی؟ اور میں نے منگݨ واسطے میں نہیں سݙا، میں تیکوں ایں واسطے سݙے، ݙسا کݙاہیں مدینے ڳیا؟ رو پیا تے قیدی توں مدینے دا واقف ہے؟ سائیں فرمیندے میں بڑا واقف ہاں۔ قیدی میݙی ݙکھی کہاݨی ہے۔ میݙا مولا فرمائے میں ݙاڈھا ݙکھاں، ݙکھاں کوں ݙکھاں نال پیار ہوندے۔ توں کہاݨی سݨا۔ تے میں ہی غریب پیو دا پتر ہم۔ میکوں پیو بردہ فروشاں دے بازار اچ گھن ڳیا۔ جتنی قیمت منگدا ہئی لوگ ݙیندے نئیں۔ قیدی، اے کیں کوں سݨیندا پئے؟ میݙے ستویں۔ قیدی، شام ویلے بے آس تھی کے اساں ولے آندے ہاسے۔ قیدی، توں ہی ڄاݨدا ہوسیں، میݙا ہک امام ہا، ناں جیندا موسیٰ۔ گھوڑے تے سوار تھی کے لنگھے ہن۔ میکوں ݙٹھا نے وت لہہ پئے ہن۔ میکوں ہاں نال لایا نے۔ وت میݙے پیو کوں آکھا نے، ایݙے چھوٹے ٻال کوں وچیندن۔ میݙے پیو آکھا، میں مقروض ہاں۔ قرضے والے لوگ دروازے تے آ کے غلط ڳالھیں کریندن۔ اتھائیں میں دعا منگدا رہنا، اللہ مجلس دا واسطہ ہے، انشاءاللہ کوئی مومن مقروض نہ ہو۔ اگر کوئی مومن مقروض ہے وی سہی، تاں غیب توں قرضے ادا کر۔ بابا، مقروض دی زندگی وݙی اوکھی ہوندی۔ تساں آپ ڄاݨدے، کہیں غریب اگر دکان دے پیسے ݙیوݨ دکان والے دے، تاں او ڳلی نہیں گھندا۔ ٻولو۔ کیونکہ گھنݨ والا سائیں جو ٻولے کھڑا، مقروض چپ کر کے کھڑا۔ میݙے پیو کول پچھا نے کیوں وچیندے؟ میݙے پیو آکھا ہی قرضے گھنݨ والے دروازے تے آ کے غلط ڳالھیں کریندن۔ برداشت نہ کر سڳا۔ جتنی قیمت میݙے پیو منگدا ہا، اوں توں کئی گنا زیادہ ݙتیاں نے۔ میکوں گھن آئے ہن۔ قیدی، جݙاں میݙے امام دا پتر دنیا تے آئے نا، سرکار رضا، مولا دی خوشی چ میکوں آزاد کیتا ہا نے۔ اے ہے زندگی۔ میݙا مولا آہدے میں تیکوں آزاد کیتا ہے، غلام ہتھ ٻنھ کر دیا، نہ کر آزاد۔ دی غلامی چ میکوں لطف ہے۔ فرمائے، غلام تاں توں ساݙا ہیں، لیکن ہݨ میں تیکوں پتر دی خوشی چ آزاد کروں۔ میکوں آکھنے منگ، میں آکھیا مولا تجارت میکوں ٻہوں چنڳی لڳدی ہے۔ قیدی، میکوں امام اپݨی جیب وچوں چند درہم ݙتے ہن۔ دعا فرمائی ہن، عرب دا وݙا تاجر ہوسیں۔ قیدی، عرب دے تاجر ہݨ میݙے مقروض ہن۔ میں وݙا تاجر ہاں۔ قیدی، جی، میں ہتھ ٻدھی کھڑاں، میں معافی منگداں۔ مولا فرمائے کیڑھی ڳل دی؟ او جݙاں میں تہاکوں درہم پہلے پہلے ݙتے نا، میں تہاݙے لہجے توں محسوس کیتے بھئی ایں ڳل دی تہاکوں تکلیف تھئی ہے۔ ناراض نہ تھیویں، میں آپوں نہیں ݙتے۔ میکوں امام فرمایا، اے بخت وݙے لڳسن، کتھائیں کوئی قیدی ملی۔ بے پرواہی نہ کریں، میں امام تیکوں دعائیں ݙیساں۔ تیکوں شرم آندی ہو، بندہ ہے نہ کرے۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو۔ جی بسم اللہ۔ قیدی، میں معافی منگداں۔ میرا مولا فرمائے معافی نہ منگ، اپݨا بخت ݙسائی۔ جیڑھی ڳل میں پچھی، او تاں نہیں ݙسی۔ کیڑھی قیدی؟ میرے مولا فرمائے، میں تیرے کول پچھاں، کݙیں مدینے ڳیا ہاں؟ پہلے کھڑوتا ہے، جالی پکڑ کے نواں جھکا تھی ہے۔ ایویں امام دے قریب آ کے آہدے، منگ دعا، شالا ونڄاں ہی نہیں۔ امام آہدے، ہر بندہ دعا منگدا ہے جو اساں مدینے ونڄوں، توں کیوں آہدیں؟ جھک کے آہدے، قیدی، مدینہ اجڑ ڳئے۔ 14 سال تھی ڳئے، امام نہیں لبھدا۔ 7 سال ویندا رہیا، متاں ول آئے ہون۔ ہݨ جیڑھے 7 سال ہن نا، تجارت دا میکوں جنون دی حد تک شوق ہئی، لیکن ہݨ کوئی شوق نہیں تجارت دا۔ ہݨ جیڑھے 7 سالاں دی تجارت ودا کرینداں، اے فقط بہانے۔ تجارت دے بہانے ہر وݙے شہر وچ وینداں، توں ہیں بے گناہ قیدی۔ تے میݙے امام دا فرمان ہے، بے گناہ قیدی دی اللہ سݨدا ہے۔ منگ دعا، شالا میکوں رضا دا بابا مل پووے۔ میݙے امام آہدے مل پووی، سنڄاݨ ویسیں۔ آہدے قیدی کیہو جیہاں ڳلاں کریندیں، میں مولا دی نوکری کریندا رہیاں۔ میݙے امام آہدے پہلے میکوں سنڄاݨ، میں کون ہاں؟ آہدے تیݙے توں بھل سڳداں، اپݨے امام توں نہ بھل سڳدا۔ فرمیندن کوئی نشانی؟ روک کے آہدے انہاں دا پیشانی والا نور نہیں لک سڳدا۔ پہلے رکوع وچ کھڑے ہن، اے ایویں اوکھی گردن۔ نور the light نکلی، ایوب جنگلے تے ٹکر ماری۔ ہکل مار کے آہدے، اوں ویلے ݙسیسیں جݙاں نوکر مر ویسی۔ سید آہدے میکوں سنڄاݨ، میں رضا دا بابا۔ آواز آندی ہے، میکوں سنڄاݨ، میں 14 سالاں دا قیدی ہاں۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، میں بسم اللہ۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، جݙوں سنڄاݨ ڳئے جو امام ہے، آہدے مولا میکوں اجازت ملے۔ امام آہدے تھک پئیں تے لڳا ونڄ۔ آہدے مولا تھکا کوئی نہ۔ میݙے امام آہدے کن ویندیں؟ آہدے جتنا میݙے کول خزانے، حکومت دے خزانے جمع کرینداں، تیݙیاں قیداں چھڑینداں، وطن ول ونڄ، دھیاں تھک پئیاں نی۔ میݙا امام آہدے میݙی رہائی دی کوشش نہ کر، میݙی مک ڳئی ہے۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں، جھولیاں ودھاؤ بھائی۔ جی بابا میں نوکر۔ آہدے مولا کݙاں چھٹݨی ای؟ میݙا امام آہدے پنجی دی صبح۔ آہدے مولا میں اتھائیں در تے ٻیٹھاں۔ میݙا امام آہدے ٹر ونڄ، جیڑھے سݨدے ٻیٹھے ہو۔ آواز آندی ہے، مولا ایں رنگ اچ میں تہاکوں چھوڑ کے ٹر ونڄاں؟ میکوں تاں اتنے سال تھی ڳئے ڳلیندا وداں۔ میݙا امام ویݨ کر کے آہدے ٹر ونڄ، میں علم امامت نال ڄاݨداں تیݙی دھی دروازے تے روندی کھڑی ہے۔ رو کے آہدے مولا تہاݙیاں کول کوئی چنڳی ہے؟ میݙا امام آہدے ساݙیاں دا اپݨا مقدر، شالا کہیں مومن دی نہ رووے۔ جی بابا میں نوکر، میں لکھ واری سہی، میں لکھ واری ہاں۔ میݙا امام آہدے لڳا ونڄ، حکم پیا ݙینداں۔ آہدے حکم امام، امام دے فرمان تے کیوں کرنا کفر ہے۔ مولا ہݨ تہاݙی من کے ویندا پیاں، لیکن کݙاں آواں؟ میݙا امام آہدے پنجی دی صبح پل بغداد۔ آواز آندی ہے، مولا کتنے عمامے گھن آواں، کتنیاں چادراں گھن آواں، میرے اماماں دے ہکو کفن گھدیاں۔ ڈیرے آلیو، اگر امام آکھیا جو میݙا کفن اتھائیں ٹکراں مار کے مر ونڄے ہا۔ میݙا امام آہدے جیندا کفن منگدا پل بغداد تے مل ویسی، میں تیکوں اتھائیں ملساں۔ لڳا ڳئے۔ داروغہ آہدے جے 14 سال میݙے کول کجھ نہیں منگا، اڄ پہلی واری اکڑ مار کے آہدن توڑے اڄ تاں لہا۔ کن ویندے؟ سید آہدے گھر وینداں۔ آہدے ہیں کیندی؟ تیݙا گھر ہے۔ میݙا امام آہدے میݙا او گھر ہے جتھاں قرآن نازل ہوئے۔ کن ویندے؟ اولاد کوں ملݨ ویندے۔ آہدے تیݙی اولاد ہے؟ میݙا امام آہدے 18 دھیاں تے 19 پتر ہن۔ آہدے میں منینداں دھیاں پردہ دار ہوسن یا پتر ملݨ کیوں نہیں آئے؟ میݙا امام آہدے طعنے نہ مار، 12 گھروں ٹرے، نہ میݙوں آئے، نہ ماں دے ڳئے۔ آواز آندی ہے، میݙے ٻچڑا تے دیواراں بݨ ڳئین، میݙے ٻچڑے پہاڑاں چ رل کے مر۔ تہاکوں تھکاواں نہیں، انتظار مکا ݙیواں نوکر۔ جی بابا، میں نوکر آہدے میں مجبور ہاں، میں صدقے تھیواں۔ اگر ایہا ڳالھ سمجھو تو تہاکوں پتہ لڳسی جو 14 کیا ہے۔ میݙے امام نے نعرۂ تکبیر بلند کیتے، طوق، ٻیڑیاں، کڑیاں تلے ونڄو۔ ہائے اللہ، ہائے ہائے۔ ایویں داروغے دو ݙیکھ کے آہدے نا، اگر تہاݙا قیدی ہاں تو بھوا ݙکھاؤ۔ 14 سال جو میں چپ رہیا۔ اور ایہا ڳالھ علی دی دھی یزید دی کچہری چ آکھی۔ او جݙاں بی بی آکھے خاموش، تے ہر پاسے چپ ہو ڳئی۔ علی دی دھی ٻول کے آہدی، اگر میں تیݙی قیدݨ ہاں تاں ٻول۔ بی بی آہدی، میں تیݙی قیدݨ نہ، میں بھرا دی محبت دی قیدݨ ہاں۔ میݙا امام آہدے، میں تہاݙا قیدی نہ، میں اللہ دی رضا دا قیدی ہاں۔ جئیں بندے دی دید میݙے پاسے۔ میݙے امام ہݨ داروغے نال نہیں ٻولے۔ میݙے امام زنجیراں نال ٻولے۔ زنجیر تلے ڈھیر لڳا پیا۔ زنجیراں دو ݙیکھ کے آہدن، گھبراوݨا نہیں، میں آپ پیساں۔ تہاݙے نال وعدہ پیا کرینداں، وت تہاکوں محشر اچ لہیساں۔ ڈیرے آلیو، ایں واسطے ذاکر پڑھدے رہندن، ݙو قیدی ہن جیڑھے محشر دے میدان اچ کڑیاں نال پیش ہوسن، تساں ݙیکھݨا ہے۔ ہک میݙا ستواں امام محشر دے میدان اچ طوق، ٻیڑیاں تے کڑیاں۔ اللہ گواہ ہے، ݙوجھا قیدی نہیں، ݙوجھی قیدݨ ہے جیڑھی آہدی ہے، نہ توں لبھدیں، نہ اکبر لبھدے۔ جی بابا، میں نوکر، بس مکا ݙینداں انتظار۔ معجزہ امامت نال میݙا مولا مدینے آئے۔ ہݨ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، اے جیڑھے مسافر پیو ٻیٹھے ہو نا، مسافر سفر چ رہندے ہو، انہاں ڳالھیں کوں اساں محسوس کریندے ہیں۔ میکوں مولا دی قسم ہے، پیو اگر چار پنج ݙیہاڑیاں بعد ولے نا، تے اوندا پتر مٹی تے ٻیٹھا ہووے۔ جیڑھا قیمتی لباس ہووے، اوکوں چا گھن۔ اتے مٹی تے کیوں ٻیٹھے؟ جیڑھا پنج ݙیہاڑاں دے بعد ولے، اچھا، مٹی تے اگر پتر نہ ہووے تے دھی ہووے۔ اے وت پیو دے ہاں کول پچھ۔ ایویں؟ اچھا، میں آکھے پنج ݙیہاڑے تے جیڑھا سال دے بعد ولے، اوندے احساسات ہور ہوندن۔ تے جیڑھا 5 سالاں دے بعد ولے، جئیں بندے دی دید میݙے پاسے، میں 5 سالاں دی ڳل نہیں کیتی، جݙاں 14 سالاں دے بعد میݙا امام ہے، میݙے امام دے گھر دی حالت کیڑھی ہئی؟ کتاب دا جملہ پیا پڑھداں، نہ ہووے تاں میں مجرم، اپݨے ہک ہک لفظ دا ضامن ہاں، کہیں ذاکر دا نہیں، کتاب دا جملہ ہے۔ میکوں مولا دی قسم ہے، مغرب عشاء دی نماز میݙیاں سہݨیاں اوکھی پڑھدیاں ہن۔ تیݙا حق بݨدا ہئی میݙے تے حکم کریں، اوکھی نماز تاں علی دیاں دھیاں اٹھ دی کنڈ تے پڑھی ہے، رضا دیاں بھیݨیاں اوکھی نماز کیویں پڑھی ہے؟ اللہ گواہ ہے، کتاب والا لکھدے 18 بھیݨیاں، ہکا چادر ہئی۔ ہک بھیݨ نماز پڑھ کے ٻئی بھیݨ کوں چادر ݙیوے ہا۔ ہکل مار کے آکھے، اساں قیدی پیو دیاں دھیاں۔ جی بابا، میں نوکر۔ مغرب عشاء دی نماز اوکھی پڑھدیاں ہن۔ میں نوکر سائیں۔ کتاب والے جی جملہ لکھے ہوئے پڑھا جا۔ انہاں موازنہ کیتے ہارون رشید دا تے مظلوم دے گھر دا۔ انہاں لکھا ہے ہارون دا محل 16 کلومیٹر مربع چاہیے۔ 16 کلومیٹر، چارے پاسے 16 کلومیٹر۔ تے امام دیاں دھیاں دی ہک چادر۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے، انتظار مکا ݙینا جناب۔ غیرت آلے، اوکھی نماز پڑھ کے میݙی ساݙی روز مجلس تھیندی ہے۔ میں امام موسیٰ کاظم علیہ السلام پڑھدا پیاں تاں میں ذاکر ہاں۔ جݙاں قم آلی سیݨ آپ پڑھدی ہئی۔ نمازاں اوکھیاں پڑھ کے ساریاں ایویں مٹی تے ٻہہ ونڄن نا۔ ڈھیر ساریاں بھیݨیں جو ہیں۔ قم آلی سیݨ ݙکھ شروع کرے ہا۔ بابا ایویں لیاندا ہوندا ہئی، اساں در تے کھڑیاں ہوندیاں۔ بابا مسجد وچوں واپس ولے ہا، ساݙے نال پیار کریندا ہئی۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، بس ایہے ڳالھیں کریندیاں، ہک ٻئے دے ڳل وچ ٻانہہ پا کے مٹی تے سم ونڄن ہا۔ 14 سالاں دے بعد اے 18 دھیاں مٹی تے ستیاں۔ پہلے پہلے قم آلی دھی دے سر تے جھک کے جوال نس چمے جو رضا دی ماں دی اکھ کھل ڳئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، ستیاں دے سر نہ چم، میکوں جڳاوݨ ݙے۔ تیݙی ماما دی قسم ہے، میݙیاں دھیاں تیݙے بعد عید کوئی نہیں کیتی۔ جݙاں عید دا ݙینہہ آویا، وال کھول کے آہدی، نہ وی آ ساݙا قیدی بابا۔ او بابا، انہاں دھیاں دیاں عیداں ہوندیاں جیندا بابا گھر ہووے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، میݙا امام آہدے نہ جڳا، میݙے زخم ݙیکھ کے مر ویسن۔ آہدی ہے، مولا، اے جو ہو مکیندا بھائی، اے جو ہو زخم نہ ݙیکھسن۔ سید آہدے، میں آیا نہیں، میں ول ونڄݨا ہے۔ آہدی ہے، مولا، کتھ قید ہے؟ سید آہدے، بغداد۔ آہدی ہے، تیݙے پتراں کوں زندان دے در تے بھڄیساں، تیݙیاں دھیاں کوں نال لا کے کتھاں استقبال کراں؟ میݙا امام آہدے، رضا کوں بھل بغداد تے بھیڄ ݙیویں۔ ہکل مار کے آہدی ہے، کیوں مولا؟ میݙا امام آہدے، کفن چا ݙیویں۔ سر توں چادر لہا کے کمر دے نال ٻدھی ہے، دھیاں تے جھڑ پئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، جاڳو بابا موت دی اطلاع ݙیوݨ آیا وے۔ جیندا لحد دا دل ہے بندہ نہ رووے۔ 18 دھیاں اٹھین، دھیاں دے درمیان پیو کوں خون دی الٹی آئی ہے۔ قم آلی سیݨ چادر لہائی ہے، رو رو کے کھڑی آہدی ہے، کیڑھے جرم دے وچ تساں قید ہو بابا، تہاݙی کیوں سنگین سزا ہے؟ اساں سݨیے ہے۔ اچھا بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جݙاں پیو کوں خون دی الٹی آئی، قم آلی سیݨ ہکل ماری ہے، رضا جلدی آ۔ مکائی کھڑا بھائی، میݙے امام نے منصب امامت پتر کوں ݙتے۔ ہکو ویݨ پڑھدا پیاں، او وی تہاݙے آکھے، ورنہ میں مکائی کھڑا ہمی۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے ہے، دھیاں چوگردوں ہالا پئے۔ تہاݙے چوں کوئی بندہ ایہو جئی گواہی ݙے سڳدا ہے بھئی ہک بندہ دنیا توں ٹر ڳئے تے دھی وی اوندی ہکا ہئی تے اوں جنازہ سوکھا ݙتا ہے؟ کوئی ٻیٹھے؟ اے جیندا نئی، جنازہ ہئی۔ جیڑھا امام ہو کے کھڑا آہدے میݙی مک ڳئی ہے، میں وت کوئی نہیں ولݨا۔ قم آلی سیݨ بھیݨیں دی قطار بݨائی ہے، قطار بݨا کے انہاں دے اڳوں اڳوں کھڑ ڳئی ہے۔ پیو دے منہ دو ݙیکھ کے آہدی ہے، بابا کتنی قید ہئی؟ میݙا امام آہدے 14 سال۔ بابا 14 سالاں چ کتنیاں عیداں ہن؟ میݙا امام آہدے 28۔ پیو دو ݙیکھ کے آہدی ہے، بابا 28 عیداں کٹھیاں ݙے۔ میݙا امام آہدے ݙسو، پیو دے منہ دو ݙیکھ کے آہدی ہے، ساݙیاں گزری 28 عیداں ڳئیاں، اے احسان دھیاں تے لاویں ہا۔ عید کیڑھی منگی ہے؟ رو کے آہدیاں ہن، اساں سر دے وال کھولیندیاں ہیں، ساݙے سر وچ مٹیاں پاویں ہا۔ او جیڑھے بندے روندے پئے ہو، اتنی مدت دے بعد میݙا امام آئے، جݙاں دھیاں ویݨ بلند کیتے ہن، ہکل مار کے میݙا امام آہدا، ایویں نہ رووو، 14 سالاں دے بعد آیاں تے تہاݙیاں ہنجوں میݙے کول نہیں ݙسدیاں۔ امام یاد کھڑن تے آپ ٻہوں کھڑے روندن۔ کم آلی سیݨ پیو دے ڳل اچ ٻانہہ پا کے آہدی ہے، توں پیو ہو کے پیا روندا، میں دھی ہو کے وی نہ رواں، میں اپݨی چادر ݙیندی ہاں، ایکوں کفن سمجھ کے پاویں۔ مالک عبادت قبول فرما، پریشانی دور فرما، حاجات پورے فرما، مریضوں کو۔ اچھا بابا، میں نوکر ہاں۔ اچھا بابا، میں لکھ واری آکھاں۔ توں پیو ہو کے پیا روندا اے، میں دھی ہو کے وی نہ۔ جی۔ اچھا، اگر حکم ݙتا ہوئے تاں اڳلا جملہ پڑھ ݙینا۔ اڳلا ویݨ، جئیں بندے دی دید میݙے پاسے ہے، ماتمی عزادارو، پتر کوں پڳ ٻدھائی، پڳ ٻدھا کے منصب امامت ٻچڑے دے حوالے کیتے۔ اتھائیں مکیندا پیاں، جوانی نصیب ہوئی۔ غیرت آلے، میݙا امام ہے۔ دروغ آہدے میں ݙٹھے جیڑھا لہا ڳیا ہئی، آپ پیندا ٻیٹھے۔ رات ڈھلی اے، قیدی۔ ہݨ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، میکوں مولا دے پاک منبر دی قسم، اگر کتاب وچ نہ ہووے تاں میں مجرم۔ میکوں مولا دے پاک منبر دی قسم، ایندے میت تے پتھر مریندے رہے، رڄ رڄ کے ظلم کریندے رہے۔ مالک عبادت قبول فرما، حاجات پورے فرما، بیوی دی عزت دے واسطے عزت عظیم عطا فرما۔ جملہ مومنین دے جتنے نیک دعائیں پوری فرما۔ بانیان دا خرچ قبول فرما۔ بانیان دے جتنے مرحومین ٹر ڳئے درجات بلند فرما۔ صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ جتنے مومن قید اچ ہن رہائی عطا فرما۔ ساݙے حال تے رحم فرما۔ شبیر علیہ السلام دا غم نصیب فرما۔ دنیاوی غماں توں محفوظ و مامون فرما۔ جملہ مومنین و مومنات دے دلاں جتنیاں نیک آرزوآں ہن پوریاں فرما۔ اللہ اساکوں منگݨ دا ݙا نہیں آندا، تیکوں عطا کرݨ دا ݙا آندا۔ اللہ حسین علیہ السلام دا صدقہ ساݙے حال تے رحم فرما۔ ساݙی دعاواں قبول فرما۔ پنجاں 12 14 دا صدقہ جملہ حاضرین دیاں دعاواں قبول فرما۔ وارث دا ظہور فرما، زیارت دے قابل بݨا۔ نعرہ حیدری۔